بینر نجا افدمه و باش ج کردستان تیوی از افرود خدمت و دامه بو پیششکنا برنامه ج کردستان و گلک هول هنه بو یک خسنا هزین پیشمرگه هر جه سال 2007 پشت سال 2009 و سال 2014 که بریاره که پرلمان بریاره جماره 19 جی بو درچو هرچند او هول هنه لی حتی نها او هز نهاتنه ریخستن بسیار تکرن صدم سرکی یا یک نخستن وان هزان چیه به تایبت کشتار داعشی هات و لوی دمی کو مجولی شر دجی داعش بون دیسان لکابینه یا نه ده برنامه کابینه ده های و تیتا گوتن کو کابینه نه کابینه یا یک خستنا هزین پیشمرگه بسیار تیتا کرن چه مایه ده بارده بیتا کرن و کشه این سرکی چنه هر وها دیدم که دکو دیسان هر رشه و گفن تیروریستن داعشنه به تایبت لدورن کردستانی ین در و اداره یا هرم بسیار تکرن اره هزین پیشمرگه ده وگرن بو وان دوران او لدور چه رکفته نکه او دیگل بغدایه چه هاتیه کرن وان پرسانه گفتگو دیگه دیگل بریز سربت لزگین بریکار وزارت پیشمرگه حکومت هرم کردستان که نهاد ناو سعودی دیگل مده که سربست بخیراتی یلا سپاس که سربست داوی زانیاری لدور یک خسنا هزین پیشمرگه چنه و کشت چنه که حتی نهاتنا یک خسن ایکش کشت سرکیت که پیوندی پیشمرگه و کشا پیشمرگه گل حکومت عراقی و او کشه که گونه نه او کشت که هرم کردستان حکومت دیگل حکومت اتحادی العراقی هی ایک شو کشا پیشمرگه که پیشمرگه حتی نکه جاری بودجه یا دیارکری بو نینه حکومت هرم کردستان دوات سال چوی دا سر حسابا کرده دی سر حسابا کرده مثلا آبادان کرنه پروژه پرورده ساخلمی یه شیای پیشمرگه پریوه ببتن و موچه و پیداویشتیت و حتی راده که بو دابین بکتن جه داخله یعنی پیشمرگل روی دستوری و بشکش عراقش بجین سیستم برگیری عراقی سیستم برگیری و امنیت عراقی و دام به هاتیه کرن دستوری دا بله بداخل و حتی نکه هیچ ساله که حسابك بو پیشمرگه نهاتیه کرن سبب بوره بو چی حشد شعبی بو جبوتی ترخان کرن که اول چند ساله که پشتیشتر داعش هات دامزرانن بو جیا های اگر جنابت داشته بو جوان چنده بو چی وان هیا بو چی پیشمرگه نیه و خوب او بابت دائما مجی دیگل عراق دیگل هفت پیمانا ام بحث کرد حشد شعبی تو وقتی که داد مده بیجم شب و روژه کادا هات دامزراندن و جماروان نزدیکی رنگ 200,000 کس جیه بین و بود جا خو همی چک و پیداوشتیت خوشی راسته و خو ورد گیریتن وزارت مالیه وقتی که دا که هیچ حسابک بو پیشمرگه نهاتیه بود جوان چنده؟ اصنشم رقمی وکو جماره رنگ از پشتراس نبم جمارش برهندم به باشین جماره بیجم بله پاره دیتا تحویل کردم بو قیاده حشد شعبی و بلیوریجی حشد شعبی نکه یا حاکمیت الهمو دامو دزگایت عراقیت کتن یت مدنی و یت عسکری جی و سپاه عراقی جی یت بن کاری گریا حشد شعبی و او چکو تفاق و جبل خانت کوش عراقی چه کرین چه شاو پیمان آورگرتین جی همی اغلبت آویجی بن فرمان و کنترل و حشد شعبی دا و بابت که سیاسیه چه بوی و شر داعش و هجتک و اوی داخل عراق پیدا بکن برانبری و چنده جی پیشمرگه تنه کابینا چوی یا برس عادل عبدالمهدی سال 2019 دا وکو بودجل بو پیشمرگه بو موچه بتنه هاتا دست نشان کرن یعنی اوج جه خوشحالیه بو نظمت ما هرم کردستانه چونکو 68 میلیارد دینار حیوانه و کد بیجم پرکا پرلمان عراقی و بو قانون
بو پشمرگی هاته اول دی بردوام بید یا دیگه کابینه علاوی اگر هاته پسند کردن دی بردوام بید؟ آخر اوش 2019 اوش جبجه نکرد یعنی جوی بودجه 1 دینار جی نگهشته حکمت حرم کردستانه نه 68 میلیارد دینار یعنی هر دینار جی بو نهات یا جبجه کردن تنها گو و داویه سردان باقی کرد بله اب سردان هر بو و پرسه بو سردانامه و دو ماهی هفته یا چوی آخر سردانامه یا میا کرید بارکن 24 مه بود مهادو تور سرکی جه بودجه بود بله پاره بود که اف اما که وزارت پیشمرگی داخواست مدکر که اوی پاره بو ما پنرن بو ما دابیم بکن که بابت که یاساییه و پروژه موازنه عراق هاتیه پسند کردن و بو قانون بس بداخل موایی که بری هنگیجی سالا چویجی دا زور حول مدان بله هر جار بیانو تنگرتن بس وان چیه وقت جنابت بشه بیانو وان چیه هندک بیانو وزارت برگیری تاد ندیتن هندک وزارت دارایی تاد ندیتن هندک مثلا مدیر عامه که یان اوکه یان دی طلبه هندک تعقیدات و آلو تشتت دیکن یعنی هندک تشتت اضافی دی امریاج سیاسی نه؟ هذا برأيي من عراق دا جلك أورسته هنا يعني أورستد إرادة بيجم إرادة سياسية البشت همي بريارة عراقي هاي وأف سرنجرتنا في بابتي جهتان كماية هلاويستي كو أف جبجة نبويا ديار إرادة كو أورسته كي هفدجة هاي برانبري في چندش برهند جبجة نبويا أف سردانا دماهي ام سپاسيا جناب وزير برگيري عراق نجاح شمرید کین هلویستوی یه هاریکار بود گلمه و بری ام سردان جی بکین دیار بو برای سروک انجام من وزیر انجیل میونخ هفدیتنا گلک کربون و اف بابت هاد بو بحث کرم پیگفه و ام سر بنگه وی هفدیتنا یا کو میون خاطی انجام دان المانیا ما اف سردانه کر و پیشوازی که باش جی کر و یه هلویستوی هاریکار بود گلمدا و نصرا و رسمی داوا کرد وزارت مالیه که اوی پاره چوا بو حشد شعبی بودجه تنیرن راستا خوش وزارت دارایی و چوا بو جهاز مکافحت ارهاب بجنه که اوج جهازه که گره که برفره اوج بودجه خو راستا خوش وزارت دارایی ورد گیرن و هندک جهدی جیت امنی و عسکریت هین اف پاره هر اکثرش وزارت مالیه بوده تا تحویل کردن داخواست وزارت مالیه هاته کردن که اوی پاره که بو موچه هاتیه دست نشان کردن سال 2019 دا هر شیوا ایک و حتی نکه که بدرجه یا سال 2019 12 هیف و اوجی 2 هیف دید 2020 دوا هاته کردن که اوی پاره بیت خرج کردن و چه هیوی هن اوا؟ بیت تحویل کردن و پیشمرگی او پاره بیت هنارتن راستی افواز سروبری کت عراق دا های و اف بارو دخت عراق دا های چه هیویت واسا نادت اما راستش نحیا رسمی و یا نویسینه و وکیل بیجن یهات کردن و ما وکیل بیجن رکفتنک جا کریل ما 2 خالت امضا کریم پیگ و آخر وکیل بیجن سفر ما با بغداد ولی هر وقت من گویی اراده که هفته جاهای رنگ و نکن اف بریاره جبجه ببن ام هیوید کن بو ما یعنی اف جبجه کرنو و بریاره طبیعی گلک بابت ارینی ده گل خو اینیتن و وکیل بیجن جه هنده چه بید که باوری چه ببیتن انتماع هیزم پیشمرگی بو عراقی چه ببیتن بس بداخوه یعنی هنده ساله نکریه و حتی نکجی وصایا مای هلاویستی است جنابت گوته یک نخستن هیزم پیشمرگی حتی نه به تایبت یکی این هفته و هشته سبب و بغدای آن ناف کردستان جی کشتین حزبی هنه به تایبت پارتی و یکتی نه اوی بابتی رخصتنا پیشمرگی سرشوازه که نی چه پیوندی دیگل بغدادانی نه و اوه بابت که پیوندی نافخویا حریمه و های و کار سروی چنده تیتا کرم بس ایکش سبب پیشونه چونا پروژه یک گشتی بیجن پروژه
پیشمرگی و ریخستنا پیشمرگی دیسا بودجه یعنی وقت بجن فاکتره که سرکی جه نبونا بودجه چون که تو هر کاری که بکه یانجی دوباره ریخست نکنی یک خست نکنی شوازه کنی سیستم کنی دابنی یعنی تا پیوستی بودجه که زوره هی حتی نکاجی حکمت هرم کردستان تخصیری نکریه یعنی اداره کرنا پیشمرگی دا وکی من بری نهاجی گوتی سر حسابا کرتی دی چاوی خوی دای پیشمرگی و فرجی پیشمرگی چون که وکی بجن تنها اولایه نکو شتن برگریش عراقی بکتن و تدیت شر داعش جی تجربه کال پیش چاوت ما پیشمرگی رول خودید پیشمرگی برگری کر خوین رش شهید هاد ندان یعنی بابت پیشمرگی با شوان بابت هر گرنگو سرکیه اتناف حکمت هرم کردستان دا دیسا مثلا رنگ هندک فاکتر دیجی هبن یعنی فاکتر سیاسی جی هبن مثلا بینا بیجین پارتی ویکتی دا هندک خال هبن شبو بوره آخفتون اکاید بجیتن یعنی اراده اکاد جدی نیه باشه بیرامتت برز هر جلای سروک بارزانی که گوته پیویسته به زودترین دم هزین پیشمرگه بینه یک خستن بینه ریک خستن پشره لکابینه ایک لدوف ایک اف بریار هاتدان پرلمان بریار لسردا اف بو شر داعش دروز بو نهاجی هاول هنه بس دیسان خلق هر چاوره اگر ام وگرینه و سالت برینو که وکی جناب سروک بارزانی سروک هرم کردستانه او کمبون و او هول و بزاوت کو جناب وید گل وزارت پیشمرگی و دیگل فرماندهت لشکری انجام داین یعنی زنجیره کوبونوه کو چند بجمت وقتی که زور دیر و دریش کار سرهاته کرن کو پیشمرگی ریگ بخل سر سیستم کنی و انجام ویجی شیان 14 لیوا هاوبشی درست بکند گل وزارت پیشمرگی بس پاشی او بو شر داعش بسردهات شر داعش يجب خوب سبب هيك هندي كو اف بروسا جاري وكيد بيجن تشتي فرتر هاتا بيش او بروسا حتى حد كي كتب بنوي كاريجري وكود بيجن حتى شين بيجن راست يا ما هيك دريش وبيشتي شر داعش يجب اف سروبريني كل هرمي هاي و سروک هرم کردستان افروک جناب نیچیروان بارزانی و سروک انجمن وزیران جناب کاک مسرور بارزانی و هر دو سر خطن گل وزارت پیشمرگی و چندین هفدیتن هاتی نکردن به هنده کو اوی پروژه ببنه پیش و اوی مایجی تمام بکن که سرباز ببوره آستنگ و کوسب اونده مازنن کردن هیتا چاره سر کردن قابلی چاره سر بوننه اف کشن تکنیکی بن سیاسی بن حزبی بن از بار نکم که ام بینین و ما وان کمبانا دا بجداری کری بشوه که بردوام اراده کش همی لایکی و ام بینین که همی لایک همی حزبک همی کسک هست کن به هرم کردستان خودان هزکا پروفیشنال و رکخستی بیتن و یک گرتو بیتن و همیشه کار بوده چندت کن لیوکی من بحث کری یعنی او ریدانت کو بسر کردستان ده هاتیم یا من کارت کرنه که زور هبو چه شر داعش چه ریدانت 16 اکتبر دیسا اویجی کارت کرنه که گلک آمازن سروی بابتی هبو بس یا کنو که کار سرت تکرن او که هفته و هشته دیگل هیزت دیت وزارت پیشمرگی همی بین رکخستن و بن سیستم کی و اینا 14 لیوان جنابت بحث کردی به یکین هفته و هشته 14 لیوانه نه 14 لیوان تاوبش سر وزارت پیشمرگی گینه و یک هفته و هشته و الگوره اوی پروژه کنه کل بردستمه و ام کار سرت کین او کو یک هفته و هشته گل والا همین بیت یک سیستم و جه خوشحالی اف یاسا چاکسازی یا کوهات یا پسند کردن الپارلمان کردستان الودماهی خودو بابت سرکی پیوندی پیشمرگی و هی اتناف دا و بو یاسا یک خستنا یکا جمریاریه که او خوب خو اساسه که و خط وکید بجن هنگا و که گلک چند یکی جمریاری هنه؟ یکا جمریاری مثلا وزارت پیشمرگی یا هی هفته یا هی هشته جی یا هی و گلک یکیت خارتری جی فرمانده یا هبونا یکیت جمریاری رنگ پیوستی یک بید مثلا الفوجه که جی البتالیون که جی رنگ افسرک هبیتن ویا
شغل موچی بکد مثلا یعنی اف هبونو یکا یعنی کشک نینه بس گرتنا و یکاد بن سیستم کی و چافداری کردن که دارایی آورد سر کار و بارت وانا بشوه که آسیایی اوه آگرنگش بر هندل اوی پروژه بریاری هات یادان و گویا بوی یاسا و نکه امیه اوی میکانیزم گفتگود که این کادچه و اوی یاسایی جبجه که این و یک گرتنا یکید جمریاری اول بیت هنگاو که گله که یا اساسی بهنده که پسانهایی تر ام بشین اف پنگاوت مایی جبجه بکن نه ام اکید بجن همی پیشمرگی بن سیستم اکی ورگ بخین اشلای اداری و مالی و هر واساش لای اپراسیونی و یا چالاکیت سربازی جی و یعنی سرپرشتی و پیشمرگی و اداره دان پیشمرگی تنها تریکه که دابه تکرد لواندن پیشمرگی لیک ناونده بریار بیت بگمان یعنی نکه مثلا اف دوخه نکه امتدا هین مثلا هفته و هشته میزانی خود جدا ورد گیرن نترک وزارت پیشمرگی را ورد گیرن بله پشتی افیاسا هات دانان و اف نکه کار سرهنده تکرن که همین میزانی پیشمرگی جهکی را و بن سیستم کی را و لیکه که یک گرتی یا جمریاری هبیتن که توی یکی را همی او پیداویستی پیشمرگی چه موچه چه پیداویستی دی چه نصریه چه گاز و سوتمنی و او همی ترکه که دا بچن و اوه دی پنگاوه که گلک و مزم بیتن پرایامن بهنده دی هاری کار جی بیتن که ام بشین اشلای اپراسیونی وجی ام یک بخین و نکه چند پیشنیارک جی هنه کانه وقت بیشن حاضری هات یک کرن و چندین کمبون یل سر هاتی نکرن کانه دیچه و اشلای اپراسیونی و یان تشکیل هیزت پیشمرگی یان هیکلیت وزارت و هیزت پیشمرگی دی چه شیوه بیتن اویجی دو سه شیوازه که نکه یل بردسته ما و همچاوره هنده اینه که کمبونت بید دا گل برای سروک حریم کردستانه و برای سروک انجمن وزیران و جگیرت وان گل وزارت پیشمرگی که ام ایکش وان بجاردا ید کل بردسته ما بریال سر بیت دان و او شیوازه که پیشمرگی سر بیت رک خستن بو من روم ببیتن کادب چه شیوه هیزن هفایمانان جی زور رجدن که او هیز بین ریخستن به زودترین دم جبر مشق و راهینان و آلیکاری انوان او چد بیجن اره اوان اوکریه پیشمرج که آلیکاری اوان پیوسته به یک خستنا هیزن پیشمرگه؟ هیزت هفایمانا و 2 سال تهیه دیگل وزارت پیشمرگه بخو یعنی روشکار اوانش پروژه پیششگیریه بله روشکار تایبتمند هین 4 ولاتا حتی نکه امریکا یا المانیا یا بریتانیا یا الودماهی جی هولندا جی هاتت نافدان نکه 4 ولاتا روشکار تایبتمند هینیت هاتین راست پاردن گل وزارت پیشمرگی بله بوهنده که ام چاکسازی و ریخستن و یک خستن پیشمرگی شیوه از که باش سردمیانه حاضر بکن کل دهاتوی دا که حریم کردستان خودان هیزه که یک گرتی و یک خستی هبیتن سر حکمت حریم کردستان و اول روله که گرنگ بینن و اف بجاردید که ام بحث جید کن شواز ریخستنه گلک شوان بجاردا اواید داینما ام پیگوت کمبونا دا امید گهشتینه و دیتنا هاوبش پیگوه کپوی شوازی ام ریگ بخین و نکه تنها ام یل سر جاوره هندید کن گل سروک حریم و هر سروک انجمن وزیران ام بشین بریار سر شواز هیکلیت و ریخستن وزارت پیشمرگی بدین پمی هزا پیشمرگی و هر وسا جمارا پیشمرگی جی که اوجی خالک و گلک و گرنگه آیا که کردستان پیوستی چند پیشمرگی بله اوش حاضری هاتیه کرن و رأی که مشترک یا هاوبش یا چه بوی هم ناف بینامه دا وکید بیجن هم بیجین وزارت پیشمرگی و هم روشکار چاکسازی جیوید گل مدا کارت کن ما جمارت پیشنیار کریت هیو همچاوره اینه بریار سروان کارا دهاتی دا بینه انجام دا تیتا گوتن هجمارا پیشمرگی 170,000 لحریم کردستانه باشه هیزن هفایمانان جماره که کمتر دانایه یا چه مرج دانای نه؟
دیتنا من اگر اوی کاری بین پیش کشه که اساسیت ناو دا موضوع خاننشین های طبیعی و دوی پروژه چاکسازیا که بویا یا سا افروکل بردست حکمت هرما کردستان یا کار سرته تکرن جبلی یکا جمریاری و که بحث کردیم بابت خانه نشین آجیب خوبت گریتن و اف هر دو خاله کشه چاره سر کرد اف ده پروژه زور هاری کار بید ده زور هاری کار بید اگر بابت خانه نشین آب شوازه که الگوری وی آسانی رگ بخین و اف یاسا بیت جبجه کرن بگمان ده هاری کاره که زور مزم بیتن که بشین او جمارا کو بریال سرته تدان کو پیوستیا هرما کردستان وی جمارا پیشمرگی هیا کو ام بشین اداره به جماره چنده الديف يعني منفت از جماره که او کم بس تجربه شر داعش بر جاوید ما همین وقتا هم هزراویت که این وقتی که شر داعش هی که کردستان وقتی که گلک تنگا و روجت گلک سخت سر کردستان هبون او جماره پیشمرگی یا وی وقتی املیک دینه و یا که پیوستیا پیشمرگی لوی جبهه بیجین 1000 کیلومتری که مهی برانبری داعشه و دیگه جغرافیت یا کردستان جی ام برچاف وردگیرین مثلا سختیا یا جا و حدودت ما و اوه همی ام برچاف وردگیرین گوری پیشبینیت ما گوری پیشبینیت ما یعنی اگر ام ناف بین 100,000 حتی 120,000 پیشمرگه مهبیتن هرما کردستان دی بشه همی ارک و واجبات که زیاده ترین جوی جماره بگمان زیاده ترین و یاش بلی اوازده یا پیشمرگی موضوع خانه نشینه موضوع که گرنگه چون جماره خانه نشینا جماره که گلکا بلنده اویجی کاریگریه که مزن یا حیل سر چون هر پاره تدان هر معاش تندان یعنی حکمت هرما کردستان اگر ویش واضح کنه که یعنی رنگ کاری که سخت بید حتی تنها بشد موچه پیدا کردن پیشمرگی نه بس موچه پیوسته پیشمرگی طبیعی تشدیدی پیوسته رنگ هر پیشمرگی که کاموچی چنده بو مثلا پیداویستی تویش چکی بگیرش خارنه بگیرش هاتوچوی و نقله و گوهاستنه بگیرش جلوبرگا بگیره رنگ هندی موچی ویجی پیوستی پاره که دی بیتن دا کتب شی یعنی ببیا وقتی بجن کسی که پیشمرگی کتب شی دوام که درست بکی نه شوازی کنه که هی اف شوازی کنه که ما هی پراستی شوازی که از بورد کم کاریگری که خراب یا کاریگری که خراب دل سر ما پیدا کرد بر هنده ام همی رجدین سر هنده که یک خستن و هزت پیشمرگی کاری که گلکی پتویه گلکی ضروریه که ام بشیم وی خوینا غیر بس دم من تن دو سه دقیقه ماینه سقف که یان واده که کو بجن بل لوی دمی ده هزن پیشمرگی هنر رکسنیان لدیف بارودوخیه بگمان بارودوخی کاریگریال سروی بابتی هی و بارودوخ کردستان افریقای نکات بجن وی وقتی دای مناسبه یه گنجایه که ام بشین پیش و بچین و چندی ام استقلال بارودوخی بکین ام بارودوخ آرام و سقامگیر کردستان ام استقلال بکین که خورگ بخیم شوازه که باش بگمان کاره که هر پیشینه و کاره که هر پیوسته با هر ما کردستانه داوی بسیار من اوه بابت که گل گرنگ جیا هی و گریانا پیشمرگه بود دورن کردستانی نه لوینن داعش گلک زیده بوینه هر چه هاتیه بهیسن کو پشتی پکینانا کابینه یا نو اگر سر کوید یا علاوی ریکفتن هاتیه کرن کو پیشمرگه و گرد بوان دوران اوه راسته؟ اوجی بابت که شوا بابتت که کچام بحثی بودجت کر عینی وی بابتی جی کار زور سر هاتیه کرن و هم هندک خطوات و هندک هنگاف جیت هاتی نهاوتن هندک لجنه توبش مایت هید گل وزارت دفاع العراقی بس مخابنی و اوش یه مای هلاویستی حتی نکه وکید بجن او بریارا پیویست نهاتیه دان و لاین عراقی جی وزارت برگیری همین وقتا وکید بجن ادشم بجم خوب و دزن زیده ترش وی بابتی یعنی ده حول دین که هم پیوندی بکن ده کمبونا بکن ده موعده دانن کمبونت خو حاضر نابن ناهن حاضر بن وکی مگوتی اراده که دی رنگل پشت وی بابتی هبیتن
هکرنه هف پیمانت مجی امریکا و هف پیمانت ویجی گلک هولدان کریند گل حکمت عراقی که ام بگهینه رکفتنه که هاو بش بهندی که ام وان دورید که افریکا داعشت دا گشت که تو زیدت بیت و کاریگری و روش برجی حال پیش چاود مدیاره ام وان دوراب هاو بشی پریوه بین گل سپای عراقی. بله زور سپاس برای سربست لازم بری کار وزارت پیشمرگه سپاس بود جنابته دیگه المدابوی لبرنامه جی کردستانه و ساوی یلک سپاس بینن هجال ویردا برنامه جی کردستانه و بداوی هات حتی جارایدی بگینه فنجی ببینن بخیر و خوشی